چھٹی ہے، ہفتہ ہے، اڄ ہفتے دی چھٹی نے، کل انہیں دی اورنج پارٹی ہے، اڄ انہیں کوں چھٹی ݙتی نے ہفتے دی، ہفتے دی اتوار دی ݙو ݙیہاڑیں چھٹی ہے۔ ہݨ ٻیٹھی آں، ناشتہ بݨینی ٻیٹھی آں۔ ناشتہ کیا، سویرے چائے پیتی ہاسے، لیکن ہݨ روٹی پکیندے پئے سے، ٹائم تھیندا پئے 12 دا۔ حال چنڳے لڳدے انڈا؟ میرے ٻالاں کوں انڈا ٻہوں پسند ہے، ٻہوں، ٻہوں زیادہ پسند ہے انڈا۔ ہݨ ایکوں پتراں کیویں، اے جتنا تاں لمبا جا کیتے وی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اوئے، تھی ڳئے، تھی ڳئے، تھی ڳئے۔ نائس، بیوٹیفل۔ کچا ہے پیا میں۔ کچا ہے۔ اچھا، انڈا بھاندے؟ ٻہوں چنڳا لڳدے؟ ویور کوں ہائے کرو۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل نیو سرائیکی۔ جی میں ہر ویڈیو دے وچ تہاݙے واسطے دعا منگدے ہیں، ہݨ ولا منگدے ہیں تہاݙے واسطے دعا۔ اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر سارے خوشیاں عطا فرماوے، آمین ثم آمین۔ تے اڄ ساݙی ویڈیو دے نال جڑے رہوے۔ تے اڄ دی ٻہوں مزیدار ساݙی ویڈیو تھیوݨ والی ہے۔ اڄ ماشاءاللہ ٻالاں کوں چھٹی ہے، ہفتے دا ݙینہہ ہے، چھٹی ہے ٻالاں کوں۔ تے ٻال وی کافی ساری انجوائے کرݨ کھڑن تے موسم وی کافی خوبصورت ہے۔ ݙکھینی آں تہاکوں جھڑ شڑ ہے، اڄ بالکل جھڑ بݨیا کھڑے۔ تے ماشاءاللہ ٻہوں خوبصورت ہے۔ اڄ انہاں دا ابو کوں چھٹی ملی کائنی، حالی تک انتظار کریندی کھڑی آں اوندا کہ او آون تے کشے نہ کشے گھن ݙیون تے اساں پکاؤں۔ تے بس او حالی میں ٻالیں کوں میں فی الحال ناشتہ تھوڑا بڑا کروائے، انڈا تل ݙتے تے چاولیں دا اٹا پیا اتھے، روٹی انہاں کوں پکا ݙتی ہے۔ حالی کھاندے ٻیٹھن، ٻیا ناشتہ اساں شام دا، روٹی شوٹی شام دی حالی پکاوݨی سے۔ تے ہݨ میں ٻالیں کوں آہدی کھڑی آں کہ ڄلو تیݙی خالہ دے گھر ڄلدے ہیں۔ ایندی خالہ آئی ودی ہے اتھائیں میرے بھائی دے گھر، تے اوندے وینے آں، اوندے نال ملاقات کرینے آں۔ تے انہیں وی ول وی، تے میں ہݨ اݙے ہی ویندی پئی آں، تیاری کیتی کھڑی آں۔ ٻال ہی بے چین تھئے کھڑن، اتوار ہے، گھر کھڑن تھئے۔ تے او آہدے کھڑن ٻال اساں ہی نال ڄلدے ہیں۔ چلو وینے آں انہاں دے گھر۔ ہاں تے نہ، میکوں اے ݙسو، تساں نہ کریسو، کون کریسی؟ پیو تہاݙا کم تے لڳا ویندے۔ ولا تساں نہ کریسو، میرے پتر لڑیے ٻیٹھن آپس اچ، او آہدے میں جنت اچ ویساں، او آہدے میں جنت اچ ویساں۔ اللہ تہاکوں ساریاں کوں جنت اچ گھن کے ونڄے۔ تے او آہدے میں امی دیاں لتاں گھٹینداں۔ اے میرا چھوٹا بیٹا جیڑھا ہیوے تاں اے میری ٻہوں خدمت کریندے۔ تے ابو دی ٻہوں خدمت کریندے۔ اے ذری ضدی ہے پیا، ضد کریندے۔ باقی اونویں ٻیا سارا چنڳا ہے، پڑھائی زبردست کریندا پئے۔ اے بیٹا میرا ٻہوں اچھا ہے۔ ایکوں جیڑھے ویلے میں کم ݙسیں، نہ کݙی نہیں کیتی، پہلے ونڄ کے کم کر آندے۔ تے میں بیمار تھی پواں تے اے میرے ایویں آکھ خدمت ٻہوں کریندے۔ میرے اتے ڈھٹھا پیا رہندے، میکوں گھٹیندے، میرا سر گھٹیندے، میرے لتاں گھٹیندے، ٻہوں خدمت کریندے۔ ماشاءاللہ میرا بیٹا، میکوں ناز ہے اپݨے ہی بیٹے تے۔ فیضو آیا ٻیٹھے تے روٹی کھاوݨ آئے تے ٹائم تھیندا پیا 1:30 دا۔ ٻیٹھے پیا ہݨ۔ توں ویسیں تاں میں ویساں۔ کتھاں ویندا پیا؟ میں او اپݨی ہمشیرہ کوں گھن کے ڈاکٹر کولوں ونڄی آں، اوندی طبیعت خراب ہے، کلہوکا پرسوں دا سڑݨ لڳی ہے۔ اچھا۔ مطلب میں ڳئی کائنی، ہݨ ویندی پئی آں، اوندی دوائی گھندی آں۔ اچھا۔ جو ڈاکٹر ٻیٹھے نال۔ تے اے بھرا شرا کائنی؟ اے شودی دا کون ہے پیا؟ اڄ کون کہیں کوں گھنا ݙیندے؟ بھرا ہن تاں پورے سورے ہن۔ کوئی کہیں دے نال نہیں کھڑدا، گھدی تاں انہیں دوائی ہوندی ولا۔ اچھا، تے او ایہو کر، توں روٹی کیترے نال، بھاڄی کیندی پکائی ہے تاروں؟ آلو۔ آلو کوں دفع کر، آلو بس گیس کرݨ، توں او کلیجی پکا ݙینا، کلیجی جو میں کلیجہ کھاندے۔ کلیجی جمائیں دی، ہݨ آلو پکے پن، کھا چا، شام کوں ولا کلیجی پکیساں تاں۔ کلیجاں کھاندے۔ اللہ دی بندی، میں محبت دی گھن کے آیا، خراب تھی ونڄے۔ محبت، ہر ویلے محبت دی ڳالھ کرݨ، محبت دی ڳالھ نہ کیتی کر۔ ٻئی ڳالھ چھیڑ۔ میری بھیݨ دی طبیعت دا پچھ، ہݨ اوندی کیویں طبیعت ہے؟ اوندی طبیعت ہے ٻہوں خراب۔ اچھا۔ تے اوندے بیٹے ہن کائنا، جیویں اوندے ترے بیٹیاں ہن پیاں، انہاں دی شادی کر ݙتی سی، خاوند اوندا فوت تھی ڳئے۔ پہلے او کراچی ہن۔ تے او بھلا شادی آپ ہی نہ کرے ہا۔ مرے کیوں کرے چا شادی؟ نہ، او شادی نہیں کریندی۔ کیوں نہیں کریندی یار؟ بیمار ہے تے چلو گھر دا بندہ آ ڳیا تے توں بیمار تھی ڳئی۔ تیرے سر تے میں آ وینا۔ چپ کر کے، گلا میرا اپݨا خراب تھیا ٻیٹھے، میں اپݨا وی۔ اچھا، میری طبیعت خراب ہوندی ہے، توں آپ گھٹینی ہے ٻیٹھی۔ آپ جو کرینی ہے، گھر دا بندہ جیڑھا گھر دے۔ او تیری ڳالھ صحیح ہے۔ جیندا چھپر نہیں ہوندا نا سر دا، او ذلیل تھی ویندی ہے عورت۔ او شودی اتھاں دکان لائی پئی ہے کراچی اچ، اوندا گزارا چنڳا چلدا پیا ہے۔ تے ہݨ اوندی طبیعت ٻہوں زیادہ خراب ہے پئی۔ میں اوکوں ڈاکٹر کولوں گھدی ویندی ہاں، اوکوں چیک کرویندی ہاں، او کدی کیا ہے کیا نہیں، پتہ نہیں ٹائیفائیڈ بخار ہیسی اݙے، پتہ نہیں کیا ہیسی۔ کھٹڑے توں ٻاہندی ہے، لہہ نہیں سڳدی، ٻیٹھی ہے، کمبدی ٻیٹھی ہے ہر ویلے۔ اوندی طبیعت ٻہوں زیادہ خراب ہے۔ چنڳی ڳالھ ہے۔ ویندی ہاں، اوندی دوائی شوائی گھندی ہاں، اوکوں ݙکھیندی ہاں، چیک کرویندی ہاں۔ اتھاں ڈاکٹر دینو ٻیٹھی تھی، اوندے کولوں چیک کرویندے ہیں۔ اوکوں ݙکھیندے ہیں کہ پتہ نہیں بوتل لڳدی ہے، اوکوں بوتل لڳسی تاں لویسوں چا، کجھ پیسے ݙے چا میکوں۔ میری بھیݨ شودی دعا کریسی، کوئی کائے نہیں ہوندا۔ اچھا، ݙینا پیسے۔ تیری بھیݨ ہے، میری بھیݨ ہے۔ او تیری وی بھیݨ ہے، لیکن حق ہے ساݙا، اوندا بیٹا ہن کائنا۔ شودی کلی ہے پئی، اتھاں دکان لائی پئی ہے، اتھاں گزارا تھیندا پئی ہے، اتھاں ہݨ پنجاب وچ آئی ہے جݙݨ دی، او ہݨ ذلیل ہے، ٻہوں سارا خرچے کولوں ہی تنگ ہوندی ہے۔ تے ہݨ میں ویندی پئی آں، اوندی دوا گھندی آں، اللہ خیر کرے، اللہ اوکوں صحت عطا فرماوے۔ جتنے میرے ویورز ݙیہدے ٻیٹھن، اوندے واسطے دعا کریسن۔ پیسے کا بات اگر ڈاکٹر میں آکھی وینا۔ اچھا، چلو۔ او پیسے جیڑھے ولا میں آپ ݙے ݙیساں، تساں دوائی گھن کے بھیج چھوڑی بس۔ چلو، ایویں کرے نا، ہاں۔ اللہ خیر کرے۔ توں دعا کر چا۔ اللہ خیر کرے، اللہ خیر ہووے۔ 12 مہینے ساری دعا ہے۔ ہاں۔ میں ہݨ تالے شالے لا کے ہݨ ویندی پئی آں اپݨی مشیرہ کولو، اوکوں ولا اڳوں نال لانی آں، اوکوں نال لا کے ولا جیڑھا نا ڈاکٹر کولو وینے آں، دوائی گھندے آں، ݙیکھو ڈاکٹر کیا آہدن، او آہدن خون ٹیسٹ کرواؤ، کیا کرواؤ، ݙیہدے آں ولا کیا کراندن، کیا آہدن۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ بس ہݨ میں آ ڳئی ہاں، اپݨی ہمشیرہ دے گھر آئی کھڑی ہاں۔ اللہ خیر کرے، ٻیٹھی ہے تے میری انتظار کریندی ٻیٹھی ہے سویر دی۔ میں کہ ہݨے آندی پئی آں تے ہݨے آندی پئی آں، ہݨ آ ڳئی ہاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام وبرکاتہ۔ ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہاں، کیویں طبیعت ہے؟ طبیعت کائنی۔ کائنی ٹھیک۔ ݙیہدے پئے ویندی حالت۔ پتہ نہیں خون دی کمی، میکوں تاں خون دی کمی لڳدی ہے کہ خون دی کمی نہ ہووے۔ وینے آں، گھن ویندی آں ڈاکٹر دو، ݙیہدے آں، او چیک کریسی ایکوں، او کیا آہدے ڈاکٹر صاحب۔ جو لو روٹی کر تیاری۔ ساݙی ویڈیو دے نال رہسو۔ بس اساں ویندے پئے ہیں، رستے اچ ہی ہیں۔ دکان تھوڑا دور تاں ہے، اتنی دور کائنی۔ کیا حال؟ ٹھیک ہے، خیریت، ٹھیک ہے۔ خیریت ہو گیا، دیکھیں کیا ہوا۔ ہاں، ٹھیک ہے۔ طبیعت صحیح کائنی۔ ایکوں صحیح صحیح چیک کرائے ڈاکٹر صاحب۔ ایں طبیعت ٻہوں خراب ہوندی ہے۔ یہ بخار، جسم درد، چکر آوݨ؟ بخار جسم وچ ہی ہے۔ ہلکا ہلکا بخار ہوندے۔ ہلکا ہلکا بخار ہوندے۔ سر درد ہوندے؟ جی، سر درد ہوندے۔ بلڈ پریشر میرا ضرور چیک کرایا جا۔ الٹی وغیرہ کوئی نہیں؟ نہیں، الٹی کوئی نہیں۔ بس زیادہ ٹردیاں دل تھک ویندا بس۔ کل ٻہوں اچھے تھی۔ ایں سارے ڈاکٹر صاحب کولوں رش ٻہوں ہوندے، ایندے کولوں ٻہوں زیادہ مریض آندن۔ تے اساں اکثر اتھاؤں دوائی گھندے ہیں، اپݨے ٻالیں شالیں دی، اپݨے واسطے وی گھندے ہیں۔ اڳے میکوں ٹائیفائیڈ بخار تھیا، میں ایندے کولوں ٹھیک تھئی ہم۔ مطلب میں ٹھیک کیا نہ تھیندی۔ بلڈ پریشر تیز ہے۔ روٹی تاں کھادی وے۔ اے پتل روڈ تے ٻیٹھن ڈاکٹر دینو صاحب۔ اے ڈاکٹر ہن پئے، ٻہوں چنڳے ڈاکٹر ہن پئے۔ اگر کوئی کوٹ ادو دا میرا بھیݨ بھرا جتنے ہن ݙیہدے ٻیٹھن، اگر تاں ایندی کلینک تے ضرور آسن۔ ٻہوں چنڳا ڈاکٹر ہے پیا، اچھا ڈاکٹر ہے پیا، ٻہوں چنڳا علاج کریندا۔ اے ہݨ دوائیاں ݙتے نے، اے چار چار گولیاں ݙتے نے، ہک ہک ٹائم کھاوݨی ہے، ہک ہک گولی اتھوں۔ ہݨ سمجھ اچ آ ڳئی ہے تیکوں؟ ہاں۔ ہݨ بس ایہو سمجھ گھنی، ہک خوراک ہݨ کھوائی میں، ہک خوراک، ہاں، ہک خوراک ولا شام کوں کھاسی، ہک سویرے کھاسی۔ بس ہݨ اساں دوائی شوائی گھن گھدی ہے۔ ہاں، اے بس گھر ول آئے سے، ہݨ تہاݙے کولوں گھنتے ہیں اجازت، اللہ حافظ۔